السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ میں شاہ حسین، تساں ویہدے پئے ساݙا یوٹیوب چینل ملک مشتاق ولاگ۔ تے اڄ دے ولاگ دے وچ ماشاءاللہ پہنچ ڳئے ہیں اساں اتھے، تے ٻہوں گرمی بڑے زبردست ہے، تے بڑی گرمی ہے، تتی لو گھلی کھلوتی ہے۔ ماشاءاللہ سݨا بھائی، گرمی دی کیویں صورت حال ہے؟ گرمی تے ٻہوں ہے یار۔ اچھا، کوئی بارش آندی پئی؟ کوئی نہیں۔ بارش جگہ نہیں آندی پئی، ہنیری آندی پئی یار۔ ہنیر بھائی راتی ساݙے کول بڑا زبردست گھلے ہویا ہئی۔ تے ٻہوں کوئی خراب کیتا ہے، تے بارش کوئی نہیں آئی، بدل ہی بڑا آئے۔ سݨا کوئی توں ٻکری والا کہ ٻکری چریندا پئیں، کوئی چرا نکلے ہے ٻکری دا؟ او کوئی اڳے مینہ آیا ہے، کوئی نکلا ہے، ہوں وت سڑ ڳئی۔ اچھا، کوئی گرمی؟ گرمی ٻہوں ہے، تاں ہائی گھتی کھلوتی۔ اچھا، بڑی گرمی؟ ٻہوں گرمی۔ ٻکری دا چرا کوئی نکلا؟ کوئی نکلا، کوئی نکلا، تھوڑا ٻہوں وت پوری ڳئی۔ اچھا۔ ہنیرا آیا راتی بڑا؟ ہنیرا ٻہوں زبردست گھلے کھلوتے نے۔ اچھا۔ او کا بارش آندی نہیں پئی۔ اچھا۔ ہاں جی۔ تے بھائی جیڑھے ساݙے یوٹیوب چینل تے ݙیہدے پئے ملک مشتاق حسین ولاگ، ساݙے یوٹیوب چینل نوں سبسکرائب کرن۔ تے ماشاءاللہ ساݙی بڑی وی آئی پی ویڈیو سی۔ تے ماشاءاللہ ہݨ ٻکریاں دے ویندے ہیں تے اتھے سفیدیاں دا باغ لڳو ہے، کیویں پئے ماشاءاللہ؟ باغ ٹھیک پئے۔ اچھا، پاݨی شاݨی لیندے یا کوئی نہیں؟ لیندے۔ بارش دی ہوندے پن؟ بارش دی ہوندے۔ اچھا۔ تے ماشاءاللہ توں سݨا، جوکھیاں ٻکریاں رکھی ودا؟ ٻکری ہیں 25، 30، ہک 30 تے ڳئے نا، تے غریب بندے ہیں، گرائی ہوسن، 10 ہک تاں ہوسن۔ اچھا، 10 ہک ہوسن۔ ہاں۔ ٻکریاں وچیندا پئیں کوئی نہیں؟ اڳے کجھ ویچیاں تے بعد ہݨ ڳئے نہیں۔ کوئی نہیں ویچیاں؟ نہیں۔ تے ماشاءاللہ ہݨ ݙیکھاں ویندے ہیں، ٻکریاں چیک کریندے ہیں، کیویں ودیاں، گرمی بڑی ہے، مال شودا بڑا ہوکݨ لڳ ویندے، تہانوں پتہ تاں ہویا تساں تاں پہلے ٹی ویاں تے بڑی گرمی ہوندی ہے۔ تے ہݨ ویندے ہیں مال تے، تساں سارا ویڈیو تے وزٹ کرساں ماشاءاللہ۔ ماشاءاللہ ہݨ اساں پہنچ ڳئے سفیدیاں کول۔ پچھلی ویڈیو دے وچ تہانوں وکھایا ہن سفیدے اتھے، بہرحال چنڳے پئے ہن۔ ہݨ گرمی دی وجہ توں ݙیکھ سڳدے ہو کہ انہاں دے پت رکے سڑے کھلوتے نے تے کالے ہو چکے نے۔ تے گرمی دی وجہ توں تے پاݨی نہیں، اللہ پاک بارش نہیں ݙتی، اس وجہ توں اے سڑ چکے نے تے اکے کالے ہو ڳئے نے۔ تے پچھاں وی ایݙے سارے لڳے ہوئے نے ماشاءاللہ، ایݙے ٹوٹل ون اس پاسے لڳے ہوئے نے۔ تے ہݨ سڑ چکے نے، جو مالکیں نے پاݨی نہیں لایا تے اللہ بارش ہی نہیں ݙتی۔ وچ کجا بڑا کھلوتے، تساں پچھلی ویڈیو دے ویکھے ہوسی تے اس دے وچ ویکھے ہوسی، بڑا کجا جاندا کھلوتا ہے۔ تے سفیدہ ماشاءاللہ چنڳا اٹھیندا پئے، اللہ پاک بارش ݙیسی تے چنڳے وݙے تھی ویسن۔ تے ماشاءاللہ سارا پچھوں ودین ٻکریاں تے مال ہی ماشاءاللہ ݙو اپݨیاں میریاں ہن، ہک او ودی، ہک اے ودی، پچھوں بھیݙاں ودین، ٻکریاں ودین۔ تے جیڑھے سارے بھرا ݙیہدے پئے یوٹیوب چینل، سارے یوٹیوب چینل نوں سبسکرائب کر لین۔ تے ماشاءاللہ ساری ویڈیو ٻہوں اچھی اچھی آسی۔ تے اڳے ویندے ہیں، ایݙے جیڑھے موٹر لڳے پئے اتھے وکھیندے ہیں بھائی کدوں پاݨی آندے تے کتھے لڳدے وݙے پائپ ہن۔ تے ماشاءاللہ ویندے ہیں، ݙیکھاں وکھیندے ہیں ٹوٹل ون۔ کتنے منٹاں دی؟ ماشاءاللہ اساں ہݨ پہنچ ڳئے ہیں تے پچھوں لڳے کھڑوتے سن سفیدے سارے۔ تے ماشاءاللہ اتھے پاݨی شاݨی اللہ دی بارش نال ہوندا ہے۔ تے جیڑھے سارے یوٹیوب چینل تے، سارے یوٹیوب چینل سبسکرائب کر لین۔ تے ماشاءاللہ ساری ویڈیو ہو چکی ہے، ماشاءاللہ نویں ویڈیو ہووݨ والی ہے۔ بڑی بھائیاں دی سپورٹ ہے، سارے یوٹیوب چینل سبسکرائب کر لین تے ویڈیو لائک کر لین۔ تے اساں تہاݙی خدمت وچ حاضر ہوساں۔ تے ماشاءاللہ ہݨ پڄدے ہیں اس کول بھائی، سفیدے اپݨے تہاݙے؟ اپݨے۔ اچھا، کݙݨ لایا نے؟ چوکھے مہینے ہو ڳئے؟ اے 3، 4 مہینے ہو ڳئے۔ 3، 4 مہینے ہو ڳئے لڳے ہوئے ٹٻے تے۔ تساں ویہدے پئے ہو بھائی چنڳے ہو ڳئے، جنہاں ہݨ پاݨی ݙتا اس وجہ توں اے تھوڑے جئے کما ڳئے نے، ویہدے پئے ہو بھائی تھوڑے جئے سڑے کھلوتے نے۔ اس وجہ توں انہاں پاݨی نہیں لایا، اے سڑ چکے ہن۔ تے پاݨی کیوں نہیں لایا؟ پاݨی نہیں لڳا ہے۔ اچھا، موٹر خراب ہو ڳئی؟ موٹر خراب ہو ڳئی۔ موٹر خراب ہو ڳئی، سولر تے لائے نے تے میزائل ہو ڳئے خراب، اس وجہ توں انہاں نہیں پاݨی لایا کہ کیونکہ ہݨ اے سڑدے پئے سفیدے۔ کتنی دیر تائیں بعد لیسو پاݨی؟ مہینے دے۔ اچھا، مہینے دے تے بعد اللہ پاک نے بارش ݙیسی تائیں تے ساݙے اے ہو ویسن انہاں دے فائدے۔ تے ماشاءاللہ ساݙے ویہدے پئے، ساݙے یوٹیوب چینل سبسکرائب کر لین تے ویڈیو لائک کرن تے اڳلی ویڈیو دے وچ تہانوں ضرور ملساں۔ اوکے، اللہ حافظ۔ ماشاءاللہ کل کے ساݙے کول بڑا زبردست ہنیرا ہے تے جیڑھی وجہ توں یقین پاݨی نہیں لا چکے تے سفیدے سڑ ڳئے۔ ماشاءاللہ چنڳا وݙا سارا سفیدہ ہے تے انہیں پاݨی نہیں لایا تے اے کما ڳئے شودا سفیدہ سڑ چکا ہے، انشاءاللہ مکمل سڑ چکا ہے۔ تے ہنیری دی وجہ توں وی لڳا ہویا ہے تے پور تے ہنیری دی وجہ توں نکل چکا ہے سارا۔ اے جیڑھا سائیں نکلیا پئے، اے کہ ہݨ نہیں لڳ سڳدا کہ کیونکہ سڑ چکا ہے، پاݨی نہیں ملیا۔ تے ماشاءاللہ اے اکا سڑ چکا ہے۔ تے اڳلی ویڈیو تے ماشاءاللہ سارے یوٹیوب چینل سبسکرائب کرنا، ویڈیو لائک کرنا، تے اڳلی ویڈیو تے ضرور ملساں۔ اوکے، اللہ حافظ۔